اسان کي صرف اهي ئي سڃاڻيندا آهن، جن کي اسان جا هٿ لڳل هوندا آهن. باقي جيڪي اسان سان مقابلو ڪرڻ جي تياري ڪندا آهن، شايد انهن کي خبر نه آهي، جيڪي اچائيندا آهن، صحيح سلامت نه موٽندا آهن، صحيح سلامت نه موٽندا آهن. اسان سومرا اها ذات آهيون، جيڪو اسان سان پيار ڪندو آ، اسان ان جي دل سان عزت ڪندا آهيون ۽ ان کي پيار ڏيندا آهيون. چوي شاعر امير علي سومرو ۽ ڀاء مولائي عثمان سومرو مڱري واهي وارو ۽ جيڪو اسان سان ڦٽائيندو آ، اسان ان کي هن تر مان ختم ڪري ڇڏيندا آهيون، هن تر مان ختم ڪري ڇڏيندا آهيون. اسين مارفاڻي قوم ته سڀ ڄاموٽ قوم جو نڪ آهيون، اسان ۾ ته قدرتي جوهر ۽ پاور آهن، تڏهن ته اسين منافقن لاء وڏو ڌڪ آهيون. هلا ٿي، گهم ڦر ته هواء لڳئي، چوي سراج خان مارفاڻي، شڪارپور وارو، مڙس مڙس جو مٽ هوندو آهي، باقي ڀاڙي ته اها ئي کدڙي جي تاڙي ۽ ڄٽ اهو ئي ڄٽ هوندو آهي، ڄٽ اهو ئي ڄٽ هوندو آهي. مان پريشان ناهيان ٿيندو ماڻهن جي بڪواس سان، ڪجهه ماڻهو پيدا ئي بڪواس ڪرڻ لاء ٿيندا آهن. چوي اعجاز لالاڻي، سري ڪوهستان وارو، جنهن جي پنهنجي ڪائي عزت ئي نه هوندي آ ۽ جيڪي پاڻ جت ڪٿ خوار ٿيندا آهن، اهي به اڄڪلهه اسان جي لاء مڙس ماڻهو آهن، اهي به اڄڪلهه اسان جي لاء مڙس. جي سامهون سينو کولي گهمندو آهيان ۽ منافقن کي صفا رولي گهمندو آهيان. چوي احسان مگسي، قبو سعيد خان، ازي لوڊ وارو، سڄڻن کي کلائي ۽ دشمنن کي جلائي گهمندو آهيان، ڇو جو نواب آهيان، لاجواب ٿي گهمندو آهيان، لاجواب ٿي گهمندو آهيان. اسان نسلي شين جا شوقين آهيون، يار به نسلي رکندا آهيون ته هٿيار به اصلي رکندا آهيون، چوي نقاش گوپانگ. دشمن به خانداني رکندا آهيون پر ڌوڪي باز يار ڪڏهن به نه رکندا آهيون، ڪڏهن به نه رکندا آهيون. اري ديوانو مجهي پهچانو ذرا پهچانو مين هون ڊون. هر هڪ ماڻهو سان جهيڙو ڪيو اٿئين. پريشان سڄو ويڙهو ڪيو اٿئين. ماڻهن اچي بابا کي چيو، پنهنجي پٽ کي سمجهاء، تنهنجي پٽ جي وڌي وئي بدمعاشي آ. بابا مسڪرائي جواب ڏنو، مان پٽ نواب ڪري پاليو آ، اها ادا به نوابي آ، اها ادا به نوابي آ. یہ دنیا یہ دنیا شرافت کی دنیا نہیں یہاں اپنے حق کے لیے لڑنا پڑتا ہے اپنے حق کو چھیننا پڑتا ہے تمہاری نظروں میں دنیا کا سب سے گرا ہوا انسان ہوں میں لیکن ایک بات سن لو جب تمہاری عزت بچانے کے لیے شہر کی شرافت کم پڑ جائے گی اس دن تمہیں اس درندے کی یاد۔